رب العالمين، والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، يا من بدا جمالك من كل ما بدا، بعد ہزار جان مقدس ترا فدا۔ ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. محمد مصطفیٰ محبوب رب دے حال کیا پچھدیں، جیویں مخلوق وچ وسدے اونویں رب نال کیا پچھدیں۔ خدائی سب ہیندا مال اے، کریندے کم خدا والے، رنگیندے حبش دے کالے، ایندے چتوال کیا پچھدیں۔ ہے حاضر ہر مکان در تے ناظر ہر زمان در، مکان و لامکان در، رہے ہر نال کیا پچھدیں۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا ساݙا ایں پاک محفل میلاد شریف وچ مل ٻہݨ اپݨی بارگاہ وچ قبول مقبول فرماوے۔ آمین۔ پیارے دوستو، الحمدللہ تہاݙے سامݨے صدارت دی کرسی تے ٻہݨ والے فخر اہل سنت، مجاہد اہل سنت، خطیب بے مثال، یادگار اسلاف، استاذ العلماء، استاذ الحفاظ، حضرت علامہ مولانا قبلہ استاد محمد جابر القادری صاحب دامت برکاتہم العالیہ تہاݙے سامݨے جلوہ فگن ہن۔ آپاں ساریاں دا ملاوݨ دا سبب بݨݨ والے اساݙے محترم بزرگ عاشق رسول جناب قبلہ چاچا ڄام شعبان صاحب اور محترم جناب قبلہ چاچا عبدالعزیز صاحب اور انہیں دے بیٹے اساݙے بھرا حضرت مولانا قبلہ قاری محمد ذوالفقار صاحب اویسی دامت برکاتہم العالیہ، جنہاں دے حکم نال اتھاں حاضری تھئی ہے۔ الحمدللہ ساݙے بھرا حضرت مولانا قبلہ قاری نعیم اللہ صاحب آپ وی جلوہ فگن ہن، لیکن یارو ایویں خاموشی نہیں ہووݨی چاہیدی۔ جو نبی دا ذکر مجبور تھی تے نہ سݨیا کرو، حضور دا ذکر مسرور تھی تے سݨیا کرو۔ ایں نہ سمجھا کرو جو اساں چھڑا مولوی کوں ٻیٹھے ݙیہدوں تے مولوی اساں کوں ٻیٹھا ݙیہدے۔ خدا دی قسم، جیویں توں میں ہک ٻئے کوں ٻیٹھے ݙیہدوں، اپݨا سوہݨا نبی آپاں سارے کوں ٻیٹھا ݙیہدے۔ میݙے آقا کریم فرمیندن، انا جلیس من ذکرنی، فرمائنے جتھاں میݙا ذکر ہووے میں ہم نشین ہونداں، وچ میں بالیقین ہونداں، کوئی ݙیکھے نہ ݙیکھے موجود میں سید المرسلین ہونداں۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء حق اہل سنت۔ فرمایا جتھاں میݙا ذکر ہووے میں ہونداں۔ ہݨ عرض کروں کریما، اساں نکڑے مجمع وچ ݙٹھے سے تے کائنوے نظرے۔ سئیں وݙے وݙے محفلیں وچ ݙٹھے سے تے کائنوے نظرے۔ ہݨ نہ ݙیکھوں تے آکھوں امدو، سوہݨا ول کوڑ تھیندے۔ جے آکھوں کائنوے امدے، اساں کیویں اطمینان نہ کروں، کیویں تیݙی زبان تے یقین نہ کروں۔ سئیاں جے امدی نظردا کیوں نبی؟ فرمائنے میݙا نظرݨ نہ نظرݨ، اللہ سئیں 1400 سال پہلے قرآن اچ لکھ چھوڑے، تراہم ینظرون الیک وہم لا یبصرون۔ اللہ سئیں فرمیندے، محبوبا، ݙیہدا ٻیٹھیں، ایہے ݙیہدے ٻیٹھن تیکوں، وہم لا یبصرون، میں رب آہداں اے کائنی ݙیہدے ٻیٹھے۔ اللہ سئیاں کیجھا سوہݨے لفظ ٻولے نی۔ اوݙوں فرمیندی توں وی ݙیہدا ٻیٹھیں، ایہے وی ݙیہدے ٻیٹھن۔ ولا آہدی وہم لا یبصرون، اے کائنی ݙیہدے۔ اللہ سئیاں اے کیویں کائنی ݙیہدے؟ فرمائنے محبوبا، اے تاں ݙیہدے نظر دی اکھ نال، توں تاں ݙسدا ہوندیں بصر دی اکھ نال۔ او یارو نظر وی اکھ اے، بصر وی اکھ اے، لیکن فرق انہیں وچ لکھ اے۔ او نظر جیڑھی اے ویندی اے چھڑا منے میل توڑی، بصر ویندی اے خود احمد جمیل توڑی۔ او کون اے جیں جڑوائی بصر والی دید اے؟ اوندا ناں حضرت خواجہ غلام فرید اے۔ اتھے فرمیندن، الیوم بصر حدید وے، ہر وقت یار تے دید وے۔ او خلقت کوں جیندی ڳول ہے، ہر دم فرید دے کول ہے۔ فرمینے بصر آلی اکھ جڑواوݨ تیݙا کم اے، دل نال یاد فرماوݨ تیݙا کم اے، فریاد مدنی کوں سݨاوݨ تیݙا کم اے، تیݙی امداد کیتے لنگھ تے آوݨ میݙے مٹھے محمد دا کم اے۔